گلڻ، خير ته آهي نه؟ ڏسين ٿي ته خير ڪاٿي آ مون سان گڏ، مان اڪيلو آهيان. پر تون ته اسلام آباد ويو هئين، جلدي موٽي ڪيئن آئين؟ ڀلا جهاز ۾ ويو هئين ڇا؟ نه نه، مان پيٽرول جي بوتل پي پاڻ کي هيٺان باهه ڏئي جهاز ٿي ويس. او منهنجي چري گلي، ڏسين ڪونه ٿي، هي مهانڊو جهاز جي چڙهڻ جهڙو آ؟ مهانڊو ته تنهنجو موچڙن جهڙو آ، پر مون کي اهو ٻڌاء توکي موچڙا هنيا ڪنهن؟ مت پوڇو ڪيا حال هئا هي، سفر ۾ ديوانو ڪا، غيبات جنگل ۾ هم ڪو ڊڪا پڙي، هم ادھر ڀاڳ ڀاڳ ڪي تنهنجي مٿي ۾ لڳو. اڙي مئا، ريل گاڏي ۾ غيبات ڪاڏهون آئي؟ او گلي، مان ريل گاڏيء ۾ نه، گوڏا گاڏيء ۾ ويو هوس، گوڏا گاڏيء ۾. گوڏا گاڏيء ۾؟ منهنجو مطلب آ مان پنڌ ويو هوس. پوء پنڌ ڇو ويو هئين؟ توکي ڪهڙي خبر ته اسلام آباد ڪهڙي پاسي آ؟ بس گلي، مون سوچيو ته 5000 ڪرائي جا بچايان، ان ڪري کڻي پنڌ روانو ٿيس. هلندي هلندي رستو ڀلجي ويس ۽ وڃي هڪ ويران سنسان ٽوٽاڻي جڳهه ۾ وڃي پهتس. پوء ته گلي سوچيم ته هتي گهڙي سوا ساهه پٽيان. مان جو با اتي ويٺم ته اتي جنن کي پلي واري پلاء جي خوشبو اچي وئي. پوء ته بس جنن اچي پلاء تي لامارو ڪيو. جن اهو پلاء به کڻي ويا ۽ مون کي ڊوڙائي ڊوڙائي اهڙو حشر ڪيائون جيئن پوليس احتجاج ڪندڙ ماسترن تي ڪندي آ. چڱو چڱو هاڻي آرام ڪر، ٿڪ لاهه ته مان تنهنجي لاء ماني ٿي کڻي اچان. جلدي ڪر، بک به ڏاڍي لڳي آ، ڀڳو جو گهڻو آهيان. مار پئي غيبات کي، منهنجو اچي ڀت کاڌئي. هو عشق پئسن تي ٿيندو رڳو واء مان غريب آهيان. السلام عليڪم ادا علڻ. وعليڪم السلام گهوٻاٽا گهن چڪر ڏي خبر ڪيئن هنيو اٿئي منهنجي گهر جو چڪر. ادا علو حوالي جي جدائيء منهنجا لاهه ئي ڪڍي ڇڏيا آهن. ها ادا جدائي وڏي خراب شيء آهي. مون کي به چلڪڻي جي جدائيء او منهنجو مطلب آهي ته ڏي حوال حواليء جو. همراهه جي خبر ئي ڪانه ٿي پوي. يار گهوٻاٽا، تنهنجا ته واقعي لاهه ئي نڪري ويا. پٽ به ويو ئي ته ملڪيت به. ها ادا علڻ، تڏهن ته چوانء ٿو مون سان گڏ ڪراچي هل يا اسلام آباد ته هلي حواليء کي ڳوليون. يار گهوٻاٽا، بابا مون زندگيء ۾ نه ڪا اسلام آباد ڏٺي آ نه ڪراچي. منهنجي سهڻي صلاح اها اٿئي ته تون ٽوني ۽ ڌنوء کي وٺي وڃ. ڌنوء ڏي به ويو هوس، پر ڌنو ڪونه مليو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.